درشن آيو، ڳايون وڄايون، ٻولي بچايون. اوم شانتي ۽ جئي جهوليلال. صرف پڙهائي نه اسڪل ئي اصلي سڃاڻپ آهي. دنيا صرف نمبر نٿي سڃاڻي، دنيا صرف سرٽيفڪيٽ نٿي مڃي، دنيا اسڪل سڃاڻي ٿي. دليء جو ٽاپر، 50 کان وڌيڪ رينڪ، ڏهن کان وڌيڪ سرٽيفڪيٽ، ڏهن کان وڌيڪ ٽرافيون، سڀ ڪجهه هيس پر انٽرنشپ ۾ چوندا آهن هي تمام اڳتي ويندو پر جڏهن ڪمپني پڇيو توهان وٽ ڪهڙي اسڪل آهي، ڇا توهان مسئلا حل ڪري سگهو ٿا؟ ۽ جڏهن جواب نه مليو ته چونڊ نه ٿي. ٻئي پاسي پندرهين سورهين سالي جو هڪ ڇوڪرو نه ڪاليج ويو نه بورڊ امتحان پاس ڪيو صرف هڪ اسڪل ڄاڻي ٿو ڪرڪيٽ ۽ اڄ اهو ڪروڙون ڪمائي رهيو آهي. بتڪ تري به سگهي ٿي، اڏامي به سگهي ٿي، هلي به سگهي ٿي پر ڪنهن به شيء ۾ ٽاپ نه آهي. پر گورو صرف ڊوڙڻ ڄاڻي ٿو ۽ ڪروڙن ۾ وڪامي ٿو. نه بڻجو jack of all master of one بڻجو. پڙهائي ضروري آهي پر اسڪل وڌيڪ ضروري آهي. ٻارن لاء به ته وڏن لاء به. هڪ اهڙي اسڪل ضرور سکو جيڪا اوهان جي زندگي کي آرام سان اڳتي وڌائي سگهي. ڇو ته ايندڙ وقت انهن جو آهي جيڪي صرف ڄاڻن نٿا پر ڪري ڏيکارين ٿا. اوم شانتي شانتي شانتي.